تو سیاست کہ ارے اسہ بھلو، اسہ اہم ءُ کردار اس ادا کیک، تینا حقوق آتے کہ، تینا مخلوق نا کہ ارے مسائل آتے کہ، اوفتے کہ ارے صحیح حل کننگ نا اسہ پلیٹ فارم اس ارے تو سیاست ءِ۔ تو چونکہ نن کہ ارے بی این پی عوامی ٹی اسہ بھلو ٹائم اس گزارفین سیاسی حوالہ اٹ، تو اوکا پد اسہ سنگت آک کل کہ ارے اسہ متفقہ فیصلہ اس کرین کہ بھئی تینا کہ ارے سیاسی ہرا کہ ارے، ہرا اوٹی کہ ارے گڑاس مخلوق کہ کاریم مننگ ٹی افک اور کہ ارے مسائل آک زیادہ ءُ انتہائی، تو سنگت آک گڑا اسہ یکجا مسن، نن اسہ فیصلہ اس کرین تو ایکا استعفیٰ تسن۔ اوکا پد ولدا کہ ارے نن تو کل پارٹیک کہ ارے رابطہ ٹی اسرکہ، اوٹی کل ہرا قوم پرست پارٹیک ءُ یا ایلو کئی پارٹیک کل رابطہ ٹی اسرکہ، لیکن کہ ارے ننا سیاسی حوالہ اٹ گڑا کہ ارے نن بہتر سمجھان کہ جمعیت علماء اسلام اسہ کہ ارے بہترین ءُ سیاسی ءُ اور مذہبی ءُ اسہ بہترین ءُ اسہ اوٹی نظام اس ارے، اسہ ڈسپلن اس ارے۔ تو نن کہ ارے ہندا سنگت آتتو ہندا کاروان ٹی جمعیت نا اعلان ءِ کرینن۔ انشاءاللہ نن امید کینہ کہ ننا بننگ آن پد جمعیت ءِ مزید کہ ارے استحکام ملو اور کہ ارے نن تینا علاقہ نا کہ ارے مسائل آتے صحیح نشاندہی کرون اور اوفتا حل ئنا زیہا کہ ارے اسہ انشاءاللہ اسہ خضدار کہ اسہ بہترین ءُ کوشست مرو ننا۔ اور نما دا صحافی تا حضرات آتا بھاز بھاز مہربانی بسورے کل سنگت آتا، اور بھاز بھاز مہربانی سنگت آتا ننا۔